سلم تا دا جانان روزه دا دلتا باس نکه دلتا بشور نکه تازو طول بطلیه کرنه اللام دا سیل مصرا بوزا وگره چر تاوازو چت نکه ما دا یو دکاندار سر خبره کوله نو ما تای پا قلع روائه ما یولی احاز مدینة النبی دا خود جانان خار ری مه ما پیو گارم خواست دل لریو ما دا روزه ندلو وینا بری خار که با تیز خبری نکه بری خار که با تیز خبری نکه دارا چا خار ده دا دا جانان دا مدینه خار ده صلی اللہ علیہ وسلم نزبا دا چا چا نگی لکو او تاسو وکتر دے ٹول پرشابن یو قسم لابی دا سبب کی یو قسم خلق دے چل جماعتین بیزتین بیدہ بینی وکری بہرحال دا اللہ خکور دے اللہ دے وسر اخفل معاملہ کئی نے اللہ رب العزت دے وسر اخفل پوہشی نے او یا ساتے اللہ پا اخفل احکاماتو کی گورے گنجائش کئی قاضی وارا وہ گورے دا محبوب پا معاملہ کی نو کمپرومائز نو ٹیبل ٹاک تاسو شریعت ٹچ کئی پا اخفل بے ادبی و گستاخی کے اللہ وی گنجائش کوم پا اخفل جانان بے ادبی دیکھئے دا چاہ سر آیت نس آتم دا چاہ سر آیت نس آتم آگا حرم شریف چپاغے کی سوک سپگا نشی وجلے ورگا نشی وجلے دا اللہ دا قرآن حکم دے سوک را دن نشو دا محفوظ شو ہو پاغے کی دن نا دا محبوبی کبریا یو گستاخ قتل کی گی دا غی مرائی پا تروالے کی گی اللہ رب العزت حکم راضی چی دلتا با اس شز نوجلے کی گی خوزا ما دا محبوب گستاخ بم دلتا نماب کی گی آگے نبا سر گزارا ولے کی گی نوکا نورا گزارو کیا جسے خوزا جانان بارا کی گزارا نشتا دے ٹیبل ٹاک کمپرومائز ملہی سے نشتا گرے اللہ پل رضا دا خپل محبوب دا رضا سا مشروط کردی دا ڈاکٹر دا یو نوی نکترت ہوئے اللہ وی کما رضا کوئی ناول بزما جانان رضا کوئی زد جانان دا رضا مندی نا بغیر دا سر پخلاکے گم نا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببو کم اللہ رب کریم شر خو دے رے چی زبا جانان دا نرضاو زب در نرضائم که زبا محبوب در نخپو تاسو ما نشی خوش آلوئی بہرحال انوالات دیر بھی خزد آخرانیش پیل رازم زم دا خلق بدے کے دیر زیر دا غفلت مظاہر رکھی کہیے کہنا ڈاکٹر سے ناشنا ناشنا شدو نے لگو لی قاضی سے بم بے خان دیم دل تولاڑی نسوک دم را درون شدی پکی شاعت لگو لی جدا دیرون مولیسی لگ لگ چوتی ہے غربا غربا دا پکی خیر انٹرنیشنل ڈمی زمان پا خیر دا بار نبی را ڈم تو بیز دا کلی دا دے با نیام ڈم ہیں کہنا بھائی دا بلے کگو اڑوکو خاماخا گڑا شوی دا نسی پا وادا کی دا ما تا اسی نسلی ڈمار خکاری اینڈ ماسٹر سیف چکے کا کنا ما خوچی سویلی دی آغا ثابت شوی ما خوچی سویلی مای چکے کئی دا علماء خلاب چی کم کسان جب خوزی تاسو دا آغی کیریر چک کئی تاسو با ریزلٹ مقی ترش نو بہرحال اجی سیف محترم کم کم غم بجاڑو بجلگر ملی سیف خبرا پرتوک دی سوڑی سوڑی راوڑو کم کم غم بجاڑو و بہرحال داخرانی شپی دی او دیر اہم شپی دی خپل ٹول معمولات شیڈول چینج کئی او خپل مرکز جماعت وگر زوئی خپل سنٹر عبادات وگر زوئی رب تود رے گئی بے پتہ نلگی ڈاکٹر سے ہم نصیب کی گی کہ نہ نصیب کی گی مخ کی خوا بڑاگان مخ کی تلوز کو زوانان روان دی روان نی کنا جسے نو آخرانی شپی داغی متعلق یو موقع بانی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے انہو قال یغفر لأمته فی آخر لیلت من رمضان قیل یا رسول اللہ احی لیلت القدر مفہوم ویم دا ٹیم کا میرے ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی وی محبوب خدا فرمائل چی دا ٹول امت مغفرت پدی آخر نیش پد رمضان کی کی گی صحابوں تفوسکو یا رسول اللہ آیدہ دا لیلت القدر شپدہ محمد
احمد مصطفی احمد مشتبہ فرمائل صلی اللہ علیہ وسلم نا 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 داد لیلۃ القدر شفندا خو کلچ عمل کون کے محنت کون کے مشقت کون کے زانستڑے کون کے آغا بدیش پو در رمضان کے زانستڑے کی واخرہ نش پباندی ہم ولاڑوی نو دا اللہ قانون دے و دستور دے زابطنا چاگی تا داغی مزدوری اجر ملاوی گی او آغا اجر مغفرت او بخشش دے خیست با چاگا سرے آو نو بری آخرہ نش پو کی لگ زان براتین کو دا اقبل بچی بم لگ راتین کو بچی راتین گوال خود دیر گران کار دے خو بہرحال حاجی صاحب دا طرف تو بنو جو بچے و راتین گوال بچے کا راتین گے نو تو بیر درم سلورم کے جیون کے جوٹونا و دل سم پوری بیر راتین گے اخوا دا بے دا چا نکم نشی راتین گوالی انشاءاللہ با دیبانی بے بہم چر تخبرو کو اول دل تماس رہے و کس ملاو شو بلکی ملاو نشو کتو می ناغی خپل بچی را وستی نبی لگے وا دکاندار تو ادا ډیر بیزی ساتم ما دیگر کی یو گھنٹہ گیم تے مدرسہ او سکول بے ما سوتن ہوم ورک دا ډیر بیزی ساتم دکاندار تو ادا ولی نو ادا به دی الکان او خالزی مختلف وړو خالزی نور نور سب بیز دکې کنزلی بیز دکې گیمونه بیز دکې دا هو به دی دغه شی زایش نو ادا ز بیزی ساتم او عمرونه سو اتکالا او لسکالا دک ټیم دی دینه به تربیه سٹارټ کی کته دی فیسیو د بی ایس سی نه بعد راټینګې نو تا به راٹنگ کی ہوتا بے راٹنگ بے نکی اسی تک نہیں نایتا بے با تا راٹنگ گئی تی بیا نشی نو تربیت اولاد کے کوئی نو دا با بلی اولنی اوائلو دا عمرو نکی کوئی خالق کائنات تی گنش میرا حدیثو سپاتی شو و بہرحال داخل نش پی دا کامل مغفرت عتق من النار محمد الرسول اللہ وی دا جہنم دا خلاصی و رزش پی دی دا اہم کئی او سنجیدہ شے پکے انشاءاللہ جنت صرف ستاسو نزدیر او پمنس کی رکاوٹ صرف مرگ بھائی صرف سبھی آجی سے نور ستاسو جنت پا یقینی وی نو داورز دیر اہمی دی او سنجیدہ شے ہوتا شیڈول ہوتا چینج کئی وآخر دعوانا الحمدللہ رب العالمین